كبر أب حوي ماشم بزرع خاطر كل ساعة إيش حجوز كم زيدنا كن راخب إجزابير سلزرد أنا إجزابير كم سكنوا دسيب لني أبيت كا خمزي لك على محتد جبريل كان سلز فقط كاني بدعمي thank you أريامون thank you كبلاد السيب لني مو يا خان تايو قال نقدر نتحبرنا منات وغيرنا نبتحتوي منتي كلاقس هاي لأن حوي كنت كل جزء ممتع كان عنا يوتيوبر خد زيادة قاعد بدحن متخا قاعد بدحن ترى أنا نزم على محتت كنت حتى نبعلون حد عبي مقوسي أملاخ مسكن thank you أيوة ما سمي كبر أبي مسكن يزبها بسياتل أبقى بسياتل يزنبر سرحين مهروين تمهار كونيشتين دما أب كبابي mental health ويناي أمرو تعنان محبراو قداياتن تناتو محبراوي implications ويدما تقبارتات ويدما فتسامتات بفلاي أبو حسنات ناي دحننات ناي قولعن سدرابيت ومن يزسرح تمرتي دما نيشتي بو تتحازة نيشتي تمرتي لاتن تمهار كوا لعلو غلوغن أب تحتي Eritrean Community Connections كم ولنتنيا نت أبز خبابن أو كابز خباب زلو إرتراوي أب immediate financial واناوي financial تجمعات تون مردا أب منفساوين سمعتاون تجمعاتون محجز كمون أب professional ويدما technical تجمعات إن شاء الله أتخاص نمن تركب نمن تبتح ورقة كابيت تونزبل نعيشتو تجمعات كستين مقبر أب تحتي Eritrean Community Connections مسكالو تحوات كوينا نشتي زي ما نسوي تكاللا نعان يشتي حاجات مهاب ما نقلقل لنا إذا مثل بعال حدارن أبو سلسة قلعون كأي تأورا زي نسيت تدسبل بزعوا حدارنا صبوا حزناس دكنا صبوا أبينا نخالقت حدارهم كصبوا قلعون عباي كتعمو إنا خنقبر زلنا سازي حدا خابتي مكليت ندينا دولار استحيزنا نزارارب እግዚአብሔር ዝሃበና መክሊት እዮም እዚኣቶም ሓዳርካ መክሊት ካዩ ውሉድካ መክሊት እዩ ንስኻ ኮይንካ ስንኻልኦት ክትሕግዝ ምዃንካ ንሓቂ ደስ ዝብለኒ ትምህርትኻ በማስተርስ ደረጃ ብዛዕባ እዚ ስለ ዘፅናዕካ ህዝብና ኣብ ገለ ፀገም ዘሎ ይመስል ብሕልፊ ብዛዕባ ደቅና ክሓስብ ከለኹ ኣብዚ ልበይ ይስማዓኒ ናይ ደቅና ሁነታት ንስኻ ከመይ ደሎና ይመስለካ ንስኻ ኸ እንታይ ትዕዘብ سفيح أرسي وين أي كم تجمع رئيس جنكك بفلاي إتي قدامي درجة وي first generation قدامي ولدو سدتنيا له كلا أي ولدو سدتنيا زبالالو حجي نحنا first generation immigrants ناتهم ولدي دكنا جن بقولهم قال يوم هنا بزيم توليدهم سلذ دكنا كاب إيرتراون العلا أمريكاوي يوم بتي من نوابرهم ببهلهم نحنا خاب أمريكان العلي إيرتراوياننا بهلنا صرنا التحساس وانا كله بنا يعدينا كما بعد زننا برينا نحسب حجي إذي زفترة زي مكناي ويدما زي مكناي زي مسمع أبتو مجمريا درجانا يقول عنت درجة بملكتهم ولديهم دخلتهم قلعوا تخيلهم يوم زخدوا ولا يسامعوا له حرايش ندابل يوم زخدوا جن أبيز جهد teenagers مسكون ناس نتهم كفلتوا مسجمروا أمبي خولوا مسجمروا أمبي إلهم كاسي بشباب دي ولا بزخون يكون عينة مقطع تختمل سلام أبزي تخيل له درجة مسوسح شعيت كونفليكت ويدما تقريتش كم زلو يصنح زفلت حانت خبتا أبتحتي أنا زعيلا يونيت أبصرحي family reconciliation services ياتبل تا يونيت ويدما تا خفلي انتا يات تم حدر أمونغو ولدن teenage ويدما قوبزو دوكومن زلو مفحفح نمزلاق ويدما نمردع نمقرب إياتها صراحة كجر مكا تزمت referrals
بزح جزينا كين كاونتي كي ترفنا يزبمولو كاونتي قال لي ريفرالز كتري غلخ العلي 5 كميتي نايزوم سدرابيتات first generation immigrants كم زبمولو population مالتي العلي 5 كميتي نايت ريفرالز قداماي generation immigrants زقاطموم او ولدهم نابدقوم نزلو مفحفح توم ولدي عقلهم طبيبهم ندقوم مقصار ابيهم نا منغست طريعهم انا حاجز دل خبلو مالتي 50 ميزي كونن زلو سدتنيا ابتي population كتري خلخ اغنو اتس disproportionality خابيز مت انت الكايو قول عامس غوبزه نبعلو حدا غابالو ناي كالتشرال ويد ما ناي بحلاو فلل يالو ولا عدنا خنغوبس كلنا ولا حدا صعدا قلعه مس غوبزه اتس ديفلوبمنتال ويد ما تناي معبابلا نايتي بحريات يكون نايت هرمونز ناي قال انا يزخل انا يزفلت زبل سمعت حيزي يزعبي ابت درجاتي ስለዚህ እሱ ነው ባለ ሓደ ጋጋሉ አብቶም ቀዳሞት ጀነሬሽን ወይ ድማ ቀዳማይ ወለዶ ናይ ስደተኛታት ግን ብክልተዕጽፊ ይዝራባሕ ምክንያቱ ካልቸራል ጋፕ አለ ኣብ ሃይ ስኩል ዘይ ዓበናዮ ንሕና ዘይንፈልጦ ሃይ ስኩል እዮም ደቅና ሃይ ስኩል ዝኸዱ ንሕና ዘይንፈልጦ ቤት ትምህርትዮም ደቅና ዝኸዱ ሕጂ ትጋ ግቲ ኣዝዩ ስለሰፍሕ ነቶም ቆልዑ እንታይ ዝብል ስምዒት ፈጥረሎም ወላዲ እንታይ ይፈልጥ ወላው ናብዚ ዓቢኻ ተወሊድካ ክነስኻ ትስምዒት ትለልና እንዲና ኣብዚ ዘይ ዓበኻ ቋንቋ ዘይ ትፈልጦ አክሰንት ዘለካ ምስኸውን እንታይ ይፈልጥ ወላዲ ዝብል እምነት ይሓድሩ ስለዚህ ብዙኾነ በኻል ኩሰዱ ኣብ ቀረባ ኾኑ ማለት እዩ vulnerable ኾኑ ተጠቃዕቲ ኾኑ ነቲ peer pressure ኾኑ ነቲ ደገ ዘሎ ዝስሕቦም ዘበለ ነገር ክምንጠሉ ኣብ ቀረባ ኾኑ ማለት እዩ ወይ ወላድ ኻኒ ከመይ ጌርካ ደቅኻ ናብ ቤት ከም ትስሕቦም ከመይ ጌርካ ትዘድልዮም ክሳይና ገበርካ ከም ተቅርቦም ካ ኣይንፈልጦኒና በት ናይ ዓዲ ስታንዳርዲና ንኸይድ ትገብራ ግበራት ዘይኮነ ኣብኣ ክንረአይና ኢሉ ጸንሕ ማለት እዩ ምክንያቱ ቆም ኢና ንፈልጥ ያ እዚ እንታይ ይፈጥር ምፍሕፋሕ ፈጥር ጋግ ፈጥር ዳሕራይ ክዕረና ብዘይክእል መልክዑ እናለሕልሐት ትርክብ የለን እቲ ምፍልላይ እንዳኸደኸይ ብድሕሪኦም ጻውዒት ዘቕርቡ ማለት እዩ ወደይ ኣቢኒ ጓለይ ምስማዕ ኣቢኒ ኢሎም ናብ ቤት ፍርዲ ተረፈ ዝቐርቡ ስድራ ቤታት ብዙሓት እዮም ሕጂ ኣብዚ መፍትሒኡ እንታይ ትነግሩም ግሩም functional family therapy ዝበሃል ኣሎ ዳርጋ ቴራፒስት ወይ ድማ ሓደ ክኢላ ትምድበሉ ሞ ዳርጋ ትኽኢላ ሞዩ ሲት ትርጉም ማለት እዩ በሓደ ቋንቋ ናይ ኣቦን ወይ ቋንቋ ናይ ወለድን ምስ ቋንቋ ናይ ቶም መናእሰዮም ሲ ኣትርጓም ኮንካ ማለት እዚ ከምዚ ክገብር ከሎስ ከምዚ ማለት እዩ እዚ ከምዚ ክብል ከሎ ድማ ከምዚ መቀራረብ ኮታ ንኽልቲዩ ሲ ናብ ብርሃን ወይ ድማ ናብ ምቅራብ ምምጻኢት ሞያ ናይቶም ቴራፒስት ኣብ ትኻል ዝበርታዕ ጸገም ግን እንታዩ ካልቸራሊ ወይ ድማ ንባህልና ዝፈልጦ ቴራፒስትስ ግን ኣብዚ ዓዲ ይትርክብኒ ኢኻ ዋላ እንተ መደብካሎም ሲ ሰብኣይ ትረኽበሎም ኢኻ ኩሉ ቴራፒስት ኣሜሪካዊ እዩ ናይ ኣሜሪካ ተሓሳስባ ይተሓስብ ነቲ ናይ ኤርትራዊ ንምንታይ ካብ ምንታይ ተበጊሱ እዩ እዚ ግርጭት ዝመጽእ ግን ዝፈልጦ የለን ስለዚህ እሱ የበርትዖ ነዚ ነገር እዚ ንምፍትሑ ግን ፕሪቨንት ንምግባሩ ወይ ድማ ንምክልኻሉ ግን እንታይ ይገበር ንዝብል ሕቶይት ኣዝዩ ክስታይ ዝገብር ዝመስለኒ ቅድሚ ትሽግር ምምጽእ ሲ ኣቐዲምካ ጽቡቕ ኣቐዲምካ better ካብ መንእስያት ምስኮኑ ኣብ ምግርፋት ወይ ኣብ ባእሲ ትበጽሕ ቅድሚ መንእስያት ምዃኑ ኣብ ትሕቲኻ ከለዉ ኣብ ትሕቲ ምምሕዳርካ ከለዉ ዝበልካዮም ክሰምዑ ከለዉ ሽዑ ተእትዎ ፍቕሪ ሽዑ ትህቦ ኣታችመንት ሽዑ ኢንቨስት ትገብሮ ወይ ተፍሮ መንነትካ ፍቕርኻ ህይወትካ ምስ ሃብካዮም ግን ተዳሂብካዮም ስርዓት ድማ ብግቡእ ኣብቲ ዝዓቢሉ ገና ከለዉ ኣብኡ ምስ እትህቦም ግን ዳሕራይ ርሒቆም ኣይረሕቁንን ከምቲ ቃል ኣምላኽ ዝብሎ ማለት እዩ ንውሉድኩም እንታይ ኣይትግበሮም እዩ ኣይተኸርይዎም ቅፅዓት ዘይቀፅዕ ወላዲ የለን ምክንያቱ ኣቦን ዘፍቅሮ ወሉድ ይቐፅዖ ዝብል ኣሎ ስለዚ ካብ ቅፅዓት ምርሓቕ ኣይኮነን ትነጥብ እንታይ ዳ እዩ
attachment ዘሎ እዚ secure attachment በኋላሎ ቆልዓ እንተ ዳ በኺሲ ናብ መንኺት ወይ ድማ distress ተዳ ኮይኑ እንተ ዳ ገለ ዘጨንቆ እንድሕር ረኺቡሲ ናብ መንሃድ ናባኻ ዲዛሃድም ካባኻ ይዛሃድም እዚ ኣብቲ መጀመርያ ኣብቲ ኣጋ እዋናት ናይ ጊዜኡ ናይ ህፃንነቱ ውልድ ካብ ዝብል ክሳዕ ዝጉብስ እንታይ ትህቦ ተቀዳማይ ክንመሃሮ ዘለና ፍልጠት ብድሕሪኡ ኣብኡ ምስ በፅሐ ግን መንእሰይ ምስ ኮነ ግን ሽዑ ተባኢስካ ተጋራፊትካ ተምፅኦ ነገር ትዕወቶ ትስዕሮ ዓወቱን ስለዚ የለን ሚዛንካ ዝሓለወ ዓይነት parenting تغييرها نتو ناي parenting ويدوما ناي تعبابي أقول ملاخص كتغييرو يزلكا مجمريا كم ملامدي كل نجر كتريو مالكا ناقو بزوم سكرون كم كوتش ويدوما أسلطاني بعلم كجبرو بعلم زجاجي ونجرون كله خلي رحكتك كم كندز زدلي حليخا جن جون معرم كيتكا أمود داتا سنت عدا خمس بلو السنة بلي اللهم مسكده أمود داتا كم زرخبو غيركا أمود داتا خم ترخبو غيركا أنت ده هنديس كايو إيو زيادة وتسيتاوي لك كم تا أنا زعبه خوا لك كم تا بقول عي كله بقول عو كله سمعني حجد ما هم أجير يخسم عن أنت الكاجن you're not picking your battles بلو إنجليزي أنت تمرتو نت زيادة نت ملوك تخوينات من أنت تسعرسي أتن تمرت أن وقعت الله قلت تغزخونه شللنا بالك عبيت نجرنا رأخا برجز أبو خبر حوين تاي تصير يقدر الخمسين كحجيزي بس إحنا زلنا بزي ماكليت نحلا فود لنا العوا جيزي زبلسي جيزي بس تبلو دلخا حجي نولد دنديم تولادي جيزي سئنال تولادي لتون مخال حجي حدا بقربا دفلتو سبسي كي زاربون ولادي سي لبلن نيرو قانقاون بعلو صقمي مسؤون تراخيبنا ونسي نرادا قالو ነገር حجتي قندي ግን አብዛብት احنا ያዘልና بزعبا ጊዜ ንውላድካ ከመይ ጌርካ ቱ ምክንያቱ ብዙሕ ንጓይ ኣለና ንዖም ካ ገንዘብ ከነምጽ እንታይ ከመይ ትሪኦ ለኻቲ ኣብሲያት الحج ብዙሕ ኮምታት ከም ዝህሉ ርዳኒ ክሳዕ ዘፍርሕ ዓይነት ደቆልዑሲ ሕማቅ ዝኸዱ ከተማ ምዃኑ ርዳኒ سازي انتاي انت دغبر يتدحيش ولادين كما يغير ايمو كقانعنه تقلعا هو سكي انا كوا زي ابنت كيكون خيلي سقاقه زياده كتمهر الله زبا الى يحسب زانا غيزي فلايسي كل غيزي مسباتون حتى ناي ممحدار ناي غيزيخا ነገር ብዙሕ ዝመሃረሉ ስለዚህ ኣብቲ ናይ ተማሃራይ ቦታታት ዝኾን ማሕሸን ንብዚኣ ግን ታርእሰይ ኣብ ልበይ ዘላ ንእሽተይ ክዛረብ ሓደ ተዛረባይ ታይሉ ሓደ ካውንስለር kids spell ቆልዑሲ ነቲ ፍቕሪ ስፔል ግበረለይ ወይ ድማ ስፔሊንግ ናይ ፍቕሪስ ከመይ ጌርካ ትጽሕፈለይ እንተ ዳኢልካዮምሲ TIME ወይ ድማ በጊዜ እዮም ስታይ ዝገብሩ ፍቕሪ ንውሉድካ ማለት ጊዜ ማሃብ ንውሉድካ بخال ቋንቋ ዝበሃል ክስታይ ይብሉ كيلا ناي parenting كتكون يبلكان perfect ولادي مخان يكونن يلا perfect ولادي ዝበሃል يلا هم ዝበሃል ዘረባውን አለው you don't have to be perfect to be a perfect parent ولادي ጉቡ ولادي ንኽትኮን ሰኻፍ ጽም ቅድም ክኾን ኣለካ ማለት ኣይኮነን እንታይ ዳያ ልብኻ ትቦም ዲኻ ኣሎዲ ልብኻ ምስ ደቅኻ ፍቕርኻ ምሳኻ ኣሎዲ فقرخا ندقخاس ألودي منفسي كوراخا قطعخا ديخات قبرم ويس فقرخان أهونتاوي نتكان يخاتف سلام أبدقخا كل جزين كفتش دلوي كم زبال كايو ندقخا زلكا فقرم ندقخا زلكا جزيو proportional نس يخسايز قبر اتقال تمهارو تقليخا تقال سكيل يكون كاله ነገር ኣብ ጊዜ ና ተጻሬ ና ሳይና ገበር ካኸትኺ በጊዜ ግን መተካእታ ይብሉ ኣብቲ ደቅኻትዎም ጊዜ እሱ ኣሞዳእታ ዝትርጎ እቲ ምስ ጎበዙ ድላይ ምስ ፈለጡ ልዕሊኻውን ምስ ፈለጡ ልክዕ ከመቦ ወይ ከመደ ሰሚዖም
ابتحتيخا فتيوم تأزيزهم خدو زأسرم كقلت كان فلتت كان بقعت كان يكون اتي زو اباتاتهم زوفر كاي فقرن نعتاتهم ذهب كايو هيوتن السو زأسرم كلاتنا سون دي زأسرنا تحرايم ولدنا خبانا كاب أمن العالم استقابلنا مسفلتنا نون تفقري زأسرنا لازم نفقر قال سياسة يبلا بقي زي خاتا بقي زي خاو ريخ اتقي زي درد عند اللوتي ولادي جنزب كاري كقواي خلو يخاطريو حبشانا خمزي مبزحتو هو كوينو ايكونن جن كل تسرح كسرح كم تحدث رحنا بتحدث راح حجي حنتي ديرس حنت قول عن تايلا نبوا كتزارو خلا نسخا ما هب تهبي خا you're a provider إلا ما هب تهبنا إخا جنا you're not a dad أبوغن كبلا كايك لني مخنياتو نعاي جنا أيتفلت أنني خا زبل حساب نيروا أب أخلو جنا أنتي جزيخ وهاب كبهار كله دما نبع الخدمة نحردي عريفك كبر حويس وشتو دي عرف سب نخال سب نقول عاس بصبغ يروح عبون كبيديو حجيتنا حلفو زلنا برقد سب أمريكا أتيو يبحل خو قم بزح صغط له هنا أمره حجي بعلو حقوس زي بلو سب حقوس نولو رخبه يخليني أب حدارو حقوس غونا يخليني كم نستات يقات ما كم دول انتاي ينزخ ما بقاسيو قال أنت تبل كم يدس مبلني هذا خبتي أبصراح ذقات منا نجرون قال تنقطات ناي child abuse ويدما neglect ولات كا بعمت ويدما بشللتنت انبزا حلو شللتنت تنقو ناي كونتات امروي كونتات عنا ناي امرو ويدما mental health كم زول كايو اب شجر زلو اب ጭንቀት زلو اب وطرت زلو اب تفعلالي عينت سنا امراوي صقم زلو ترفس ندقو خونس نزار اسو خون زاتو زوت حيلون يبلو in fact بزح غيزه كمان قداي نايتهم نايتي mental health ወይ ድማ ናይቲ ጸገም ናይ ስነ አእምራዊ ኩነታቱ ኣብ ደቁ እዩ ዝያዳ ዘንጸባራ ኣብ እዩ ዘውጾ ተቆጥዑ ዘሎ ሰብኣይ ኣብ ደገ ከም ገለ ተጸሚሙ ውዕል ኣብ መጽብ ገዛ ግን ኣብ ደቁ እዩ ዘውጾ ክሳብ በሰላም ገለን ክሳብ ዝገድፈሎም حرقانو ወይ ቁጥዑ ኣብ ይውጾ ማለት እዩ ስለዚ yes ልቡ ዘይ ዓረፈ ሰብ ሓደ ካብቲ ጠንቅ ነቲ ንውሉድካ ክስታይ ዝገብረካ ንውሉድካ ብግቡእ ከይትከናኸኖም ዝዓክተካ ሓደ ካብቶም ጠንቅታት ናይ ስነ አእምራዊ ኩነታት ናይቶም ወለዲ ምዃኑ ብብዙሕ መጽናዕትን ብግብርን ንሪኦ ተርእዮታት ነዚ ብሰምዕ ሰብሲ መፍትሒና ነገርና ይናንከ قاليو أب حنقولو تصاط اللو حقوس بهالي بلون كسع ناب درجات نقرات هاللو حق المزراب لومي نتزراربنا حنكدو الدليل اللو كسع سيريس تغنى ديبريشن ناب كاب نورمال تعنا دوز أنقل كسع نبسخا مقتال نابزح خيدالو أبدك ناون بزحلو أب بعلو عبيتين المسؤول بزحلو بزعبا زي تاتسي انتاي عين الدرجات هالو انتاي هالو انتاي مفتحي خلو بزعبا زي بزح سرح كاموي خازق سلازغوني زي اون عند صفاح ارستيا كم تزولنا تنقتات ني child abuse ወይ ድማ ንዓመት ንቆልዑት ይኹን ንነግለክት ሓደ ካብቶም ጠንቅታት መጀመርያ ከም ተጠቀስናዮ ፋይናንሲያዊ ኩነታት ወይ ድማ poverty ወይ ድማ ስእነት كخون غلي that's why ስለዚ ቃዮም ክልተ ሰለስተ ስራሕ ክሰርሑ ዝግደዱቶም ወለድኖ ኣብትናብትን ብሉ ብፍላይ ስደተኛ ኾንካ መጽኻ እሞ ምስትል ዘሎ ማርኬት ወይ ድማ ዓዳጋ ተዋዳዲርካ ክትነብር እሞ ሳኽት ገብር ተዳኾንካ ኣብ ብዙሕ ኸትዋጠር እሱ ከም ሓደ ብድሆይ ከምቲ ዝበለ ገለጽናየ እሱ እንታይ ስነካ ጊዜ ስነካ ኣብቱ ዘለካ ጊዜ ከም ግቡእ ጌርካ ንደቅኻ ንኸይተኣል ዝኸልክለካ ግን ስነ አእምራዊ ጸገማት እሱን ናቱ ዘምጾ ሳዕቤናት ምሻሎ ናብ ድራግ ናብ ሓሽሽ ናብ ገለመለ ዝወስድ ነጸብራቅ ናይ ስነ አእምራዊ ነገራቱን ክኾን ይኽእል ማለት እዩ መጀመርያ ስነ አእምራዊ ጸገም እንታይ እዩ ስነ አእምራዊ ጉድለት ጥዕና እንታይ ማለት እዩ ና ክንዛረብ ተዳ ኮይና ጥዕና እንታይ ማለት እዩ ንዝብል
حتو هنا خنملسو زلنا انتي طعنا مالت انتي مالتي ويدما بطعنا ممللاس مالتي حمام زي بالكا نابرا ممللاس دي ويس نحمامك بتحت قطصر اتيخا نتي معلتاو نابراخا نخيت كي كلكلكا እና ተቋጻጸርካ መخد ማለት እዩ ኣብነት ብዙዓት ሰባት ኣለው ሽኮርያ ሕማም ዘሎ ናይ ብሽኮርያ ሕማም ዘሎ ሰብሲ ታይሱ ማለት ተወዲያ ህይወቱ ዝተወደት ዘብቃዕዲ ወይስ ብጥዑይ ዝመላለስ ዘሎ ሰብ ዝንክትብሎስ ታሽኮርያ ያ ብፍጹም ክትእለ ዘሎ ወይስ ንሽኮርያ መሊኹ እዩ ክነብር ከሎ ሕጂ mental health ዝበሃል ዝሽኮርያ ዘይብሉን ኣብራን በሎ ሽኮርያ ዘይብልካ health ኣለካ at least بعين طعنا بعين ናይ ሽኮርያ طعنا wellness ዝበሃል ግን ወይ ድማ ምልአት ናይ طعنا ዝበሃል ግን ሕማም ዘይብልካ ምህላው ዘይኮነስ ምንባር ዘይኮነስ ንሕማምካ ኣብ ትሕቲ ቁጥጥርካ ጌርካ መሊኽካ ነቲ መዓልታው ናብራኻ ንኽትከዶ ግን ክሳብ ዘይክልክለካ ክትኣልዮ ማለት እዩ መጋግቡ እንተስተኻኺሉ exercise ተገይሩ እንተ ዳ ተኸታቲሎ በጥዕና ነብር ክእል ይትሰብ ልክ ናይ እምሮኻ ኣኾም እዩ ናይ እምሮ ጥዕና ማለት ባይዘው ኩላትና መና ቆርብ ናይ እምሮ ጸገምስ ክትልወና ኣለና እዚ ምልአት ናይ ጥዕና ናይ እምሮ ተኾነ እዚ ቃ ሙሉእ ጉድለት ናይ እምሮ እንተኾይኑ ዳርጋ ኩለና ኣብ ማእከል ዚና ዘለና ስለዚ ይብዛሕ ይውሓትሲ ገገለ ጸገምሲ ኣይሳነናኒ ግን ከመይ ጌርናይና ንዕኡ ተቋጻጺርና ቅድም ክትቋጻጽሩኻ ክትፈልጡ ኣለካ ፈሊጥና ተቋጻጺርና ነቲ መዓልታው ናብራና ክንከደሉ ንኽእል ሜላ ምጥራይ ማለት እዩ ትዝሕዝን ኣብ ተቓልእ ጥዕናታት ናይ ስጋና ስትራክቸር ኣሎ እቲ ኢንፍራስትራክቸርስ ኣሎ ርእስኻ ተሓሚምካ መጀመርያ ናብ ፋርማሲስት ትኸይድ over the counter ዝበሃል ከም ተወስዶ ኣና ርእሰይ በርሓይ ሞዚ ኣው ሰዳገለ ማለት ዝበሃል ሳተ ዘይ ሰሪሓትልካ urgent care ዝበሃል ኣሎ ኸይትካ ሓደ ነርስ ፕራክቲሽነር ረኽበካ እዚኣ ፈትና ብለካ እሳተ ዘይ ሰሪሓ ናብ ፕራይመሪ ኬር ወይ ድማ ኣውራ ሓኪምካ ትኸይድ ንሱ ዘይ ሰሪሑ ናብ ሳይኪያትሪ ናብ ስፔሻሊስት ትኸይድ ንሱ ዘይ ሰሪሑ ናብ መጥባሕቲ ትኸይድ ኣለዎ ጽፍሕታት ኣምና እምሮ ጥዕና የብሉ ቅድም ኣብ ገዛኻ ኢኻ እዚ ኩሉ መከራኻ ክስታይ ትገብሩ ኣብ ስድራ ቤትካ እዩ ወላ ሓደ ዝረድኣካ ዝሕግዘካ የለን ንባዕሉ ስድራ ቤት ንባዕሉ ኣብ እቱይ ኩቱት እዩ ዘሎ ጸገም ከም ጸገም እዩ ዝርዮ እንተ ወዲቕካ ናብ ሆስፒታል ኢኻ ኣብዞም ናይ ጻዓዱ ዘሎ ናይ ቴራፒስት ናይ ካውንስለርስ ናይ ምብጻሕ ኣብ ጻዓዱ ኣሎ ኣብ ኤርትራዊ ግን ናይ ቴራፒስት ምርኣይ እውን የለን ስለዚ ዱብ ኢልካ ናበይ ኢኻ ትኸይድ ናብ ሆስፒታል ኢኻ ትኸይድ ሆስፒታላይዝድ ኢኻ ትኾን ኣብቲ ካልእ ሕክምና እንተ ዳ ሪኢኻ ናብ ሆስፒታላይዝ ንኽትከውን ዘሎ ተኽእሎ ነቲ ኩሉ ደረጃታት ምስ ተገርካ እዩ ካብ ሆስፒታል ምስ ወፃኻ ናብ ገዛኻ ኢኻ ስለዚ እቲ ናይቲ ናይ ሕውየት መገድሲ ኣዝዩ መዓት ከፋት ዘለዎ እዩ እሱ ይትብርቱዕ ዝገብሩ ሕጂ ናይ ኣእምሮ ምፍላጥ ወኻ ከቢድ ይኸውን እምበር ምክንያቱ ርእስኻ ሕመቃ ከሎ ትፈልጦ ቀሊል እዩ እቲ ንድሕር ኩልና ኣብዚ ሬንጅ ኣለና ትብሎ ነገር ኣሎ ሲ ትስሕት ከም ዘለኻ እውን ክትፈልጦን ምክንያቱ ኣእምሮ እንድዩ ፍልቃ ኣለኻ ምክንያቱ ኩሊትካ ተሒሙካ ኣብዚኣ ተሕመካ ሕቁኻ ተሕሙካ ኣብዚ ተሕመካ ርእስኻ ተሓይምካ ተሕሚሙካ ወይ ድማ ናይ ኣእምሮ ጸገም እንተ ዳ ኣሎ ከምዚ ምልክታቱ ከምቲ ምሕማም ወይ ምስቃይ ወይ ገለ መላ ኣይኮነን ኣነስ ዚታተይ ሕመኒ ሎገለ ይኮን ካንቱ ኣብ ምንታይ ዝንጸባረቕ ኣብ ባህርያትካ ኣብ ስምዒታትካ ኣብ ተሓሳስበኻ ይንጸባረቕ ኣብ ሙድ ኣብ ኢሞሽንስ ኣብ ቢሄቪየርስ ኣብ ዝንጸባረቕ ታዝብርትዕ ጸገም ከኣኒ ናይ ኣእምሮ ጉድለት ከም ዘለካሲ መጀመርያ ክትፈልጦ ዘይምኽኣልካ እዩ ካልእ ሰብ ዝያዳ ዝፈልጦ በዝሕ ካብቲ ስኻ ትፈልጦ ምክንያቱ it doesn't feel the pain ከምቲ ንኻልእ ስጋኻ ሕጂ መፍትሒ እስኪ ብጻዕይ